Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Parcours de français de la sixième année d'enseignement primaire. Donc aujourd'hui, nous avons une leçon de grammaire intitulée La cause dans la page 92 et 93. Donc on va commencer dans la page 92. Donc la cause, donc c'est هي بالعربية هي السبب. شنو هو السبب؟ دونك كاين عندنا لا كوز، كاين عندنا لا كونسيكونس، كاين عندنا لو بوت ايتترا، ولكن في اليوم غندرسوا هذا الاسلوب ديال السبب. دونك on va commencer par j'observe et je découvre. Premièrement, Annie est pour la technologie car il nous simplifie la vie de tous les jours. يعني أني متفق مع التكنولوجيا لأنها كتسهل الحياة اليومية ديالنا. وفاق ne partage pas son avis à cause de la pollution provoquée par la technologie. وفاق ما كيتقاسمش الرأي ديالو علاش؟ بسبب يعني التلوث اللي خلقته هاد التكنولوجيا. L'ordinateur constitue un danger réel pour l'environnement parce qu'il est difficilement recyclable. L'ordinateur شكل واحد الخطر كبير على البيئة. علاش؟ لأنه صعيب الريسيكلاج ديالو، يعني إعادة التدوير ديالو. دونك غادي ندوزو نجاوبو على لي كيسيون. pour Annie est-il pour la technologie. Pourquoi Annie est-il pour la technologie؟ علاش أني هو متفق مع التكنولوجيا؟ هنا باش نجاوبوا على هاد لا كيسيون غنشوفوا شنو هي الجمله اللي جايه من بعد كار. هي الجمله ديال الجواب، هو متفق كار. اذا من بعد كار عندنا واحد الجمله هي اللي هي الجواب على هذا السؤال. كار il nous simplifie la vie de tous les jours. كتسهل لنا الحياة اليومية. Deuxièmement, pourquoi وفاق ne partage-t-elle pas son avis؟ علاش ما كتبارطاجيش لا في نتاعها، الرأي نتاعها؟ à cause de. دونك هنا الجواب على هذا السؤال هو من بعد à cause de. إذن غادي نقولو à cause بسبب de la pollution provoquée اللي كيسببها لا تكنولوجي، كتسببها لا تكنولوجي par la technologie. La troisième question, pourquoi l'ordinateur constitue-t-il un danger réel pour l'environnement؟ علاش الحاسوب كيشكل واحد الخطر على البيئة؟ parce qu'il est difficilement recyclable. donc الجواب هو il est difficilement recyclable parce que لأنه parce qu'il est difficilement recyclable. هذا هو السبب. La question 4. Quels sont les mots ou expressions que tu as utilisés pour répondre à la question pourquoi؟ إذا لاحظتوا هنايا إلا رجعنا للأسئلة ديالنا كلهم كانت فيهم pourquoi. هنا pourquoi، هنا pourquoi، هنا pourquoi. علاش؟ لأن كنقلبوا على السبب. وكذلك فاش جينا نجاوبوا استعملنا كار، واستعملنا à cause de، واستعملنا باسكو. إذن هما اللي استعملت أنا فاش جيت نجاوب. دونك باسكو. إذن شكون هما لي مو كو جي utilisé car
j'ai utilisé à cause de, et j'ai utilisé parce que. هذوما les expressions que j'ai utilisées pour répondre aux questions. لأن la question فيهم pourquoi. بما أن les questions فيهم pourquoi, الجواب ديالنا كان بهاد les expressions. qui exprime ces mots ou expressions. إذا هذه الكلمة عن ماذا تعبر؟ donc il exprime la cause. إذا كتعبر. إذا دابا من هنا وقتاش ما بغيتي تقلب على لا كوز في لو تكست تقلب على بحال هاد لي زيكسبرسيون. كاين دوطخ. دونك غادي نمشيو جو مانيبيل et je réfléchis. Je réécris la première phrase du support en utilisant d'autres mots ou expressions de la cause. إذا الجملة الأولى اللي عندنا أني et pour la technologie car شنو نقدروا نعوضوها؟ باش نقدروا نعوضوا كار نقدروا نعوضوها باسكو، نقدروا نعوضوها بيسكو، نقدروا نعوضوها مثلا دونك غادي نعوضوها باسكو. دونك اني et pour la technologie إذا غنحيدو كار وغادي نعوضوها باش parce qu'elle. donc Annie parce qu'elle nous simplifie. يعني الضمير كيعود على لا تكنولوجي. nous simplifie la vie de tous les jours. دونك هنا لاحظتوا واخا غيرنا هذيك ليكسبرسيون كار وغيرناها باسكو عطاتنا لو ميم سونس وما ضيعت ليناش لو سونس. Je réécris la deuxième phrase du support en utilisant d'autres mots ou expressions de la cause. إذا هنايا غادي نعوضو عاوتاني وفاق ne partage pas son avis à cause de la pollution provoquée par la technologie. donc هنايا نقدروا نعوضوها مثلا en raison de la pollution. en raison وفاق ne partage pas son avis en raison de. لأن la cause هي جواب على la raison. quelle raison؟ en raison de la pollution. علاش استعملت en raison de؟ لأن عندنا لو نون. دابا à cause كتبعها دائما كيتبعها لو نون de la pollution provoquée etc. دونك بلا ما نكمل انا الجمله راه هي في السيبور. دونك هاد الجمله حيت ما بقاش ليا ليسباس. La troisième question, je montre la différence entre les mots ou expressions de la cause utilisées dans les deux premières phrases. Donc شنو الفرق؟ بالنسبة ل première phrase car وكذلك car parce que كيتبعها un verbe conjugué. donc les deux. donc عندنا car parce que suivi sont suivis donc les expressions sont suivies d'un verbe conjugué. كما هنايا دابا كنشوفوا لو فيرب il nous simplifie. هذا هو لو فيرب. بينما عندنا
à cause de, en raison de. Juge les expressions sont suivies d'ILH, suivies d'un nom. D'un nom. Donc il y a la pollution. Je cherche d'autres mots ou expressions qui expriment la cause. Donc غادي نعطيو كاين عندنا puisque, كاين عندنا comme, كاين grâce à. Donc, il y en a beaucoup d'expressions qui s'utilisent pour exprimer la cause. Donc, on passe à la page suivante pour répondre aux questions. Je m'entraîne. Je souligne dans les phrases suivantes les mots ou les expressions de la cause. Donc, هنايا غادي نسطرو تحت الكلمات اللي كتعبر على la cause. Donc, on va lire. Tu es en retard parce que l'horloge de ton ordinateur n'est pas bien réglée. Donc l'expression هي parce que. هذه الجملة ديال السبب وهذه النتيجة. Grâce à son climat, la ville de Dakhla va devenir un important pôle technologique. Donc هنايا grâce à son climat. Puisqu'elle adore les sciences naturelles, ma sœur veut devenir médecin. Donc السبب هو دائما السبب كيتبع هذيك l'expression ولا داك لو terme ولا لو mot de cause ولا داك la conjonction. Donc هنايا puisque هذه هي puisque الجملة اللي كتبعها هي السبب. Il ne peut pas faire de recherche sur Internet à cause de la connexion qui est occupée. السبب la connexion يعني عليها الضغط وديك الشيء علاش ما قدرش يدير la recherche. Donc on passe à deuxièmement, je complète chaque phrase par le mot ou l'expression de la cause qui convient. إذن هنايا خصنا نعرفوا واش نختاروا grâce à ولا نختاروا باسكو ولا كوم ولا كار. اذا هنا كيفاش غادي نعرفوا نختاروا الاختيار؟ بيان سور كوم دائما كتكون في البدايه كوم. اذا كوم كتبان بلاصتها هي هنا، هي البلاصه ديالها. بقاو لينا لي زوطر. عندنا غراس ا كتكون متبوعه بواحد لو نو، كتكونش متبوعه بان فيرب كونجوغي. دونك هذا هو اللي كاين. دونك من خلال هذا الشيء إذن grâce à كتبان هذه بلاصتها. Donc d'abord qu'est-ce qu'on va dire? Il répare le robot. Il répare le robot car مثلا car نقدروا نديروا هنا car نقدروا نديروا parce que بحال بحال. Ce technicien n'est pas content parce qu'il n'arrive pas à rétablir le courant. Le Maroc peut mieux surveiller ses frontières grâce à son satellite. Grâce بفضل. هنا هاد grâce كتكون شي حاجة زوينة جاية. grâce ماشي سبب نورمالمون، سبب زوين يعني. grâce à son satellite يعني grâce شي حاجة زوينة كتكون من بعد. هنايا كما قلنا كوم كتكون دائما في البداية. كوم كتكون دائما في البداية وباسكو ما عمرها كتكون في البداية. دونك هادو خصنا غراس نقدروا نلقاوها في البدايه كما نقدروا نلقاوها في النهايه ديال في الوسط بيان سور. دونك on passe à je m'évalue. J'écris une seule phrase en utilisant les mots ou expressions de la cause entre parenthèses. إذن دابا عندي لي زيكسبريسيون، عطاوني لي زيكسبريسيون ولكن انا خصني نقلب على الجمله السبب، وإلا لقيت الجمله السبب هي اللي غنتبعها لهادو. دابا بقى ليا شكون هي الجمله السبب. نقرا الجمل وغادي نحدد شكون هي الجمله اللي هي السبب اللي كنطرحوا عليها لا كيسيون كما شفنا في السيبور. بوركوا دونك ma mère a mal à la main. Il vient acheter un robot mélangeur de pâtes. دونك شكون هي الجمله السبب؟
Donc ma mère mal à la main. Donc أمي مريضة بيدها. Il veut acheter un robot mélangeur de pâtes. خصها تشري واحد لو روبو اللي غادي يحرك في بلاصتها. إذا شنو هو السبب اللي خلى الأم شرات لو روبو؟ إذا السبب هو أنها مريضة في يدها. سكيفي هذه هي الجملة السبب. Pourquoi la maman veut acheter un robot mélangeur de pâtes؟ لحقاش il est mal à la main. وبالتالي دابا إلا بغينا نكتبوا الجملة نربطوا بين الجملتين كوم كنعرفوها كتكون في البداية. إذن هذه برومير دي شوز كوم. أنا كتبت كوم حيت ضروري كوم خصها تكون هي وكوم خصني نتبع لها جملة السبب. إذن كوم ما مير كوم ما مير a mal à la main. شنو فيرغول دابا غادي نعطيو الجملة كونسيكونس نتيجة. Elle veut acheter. Elle veut acheter. Il veut acheter un robot mélangeur de pâtes. اللي غادي يدير لها العجينة اللي غيخلط ليها العجينة. دونك هذه بالنسبة للجملة الأولى. الجملة الثانية عاوتاني خصنا نقلبوا على الجملة السبب. الجملة السبب دائما كتتبع لا كونجونكسيون كتتبع ديك l'expression de la cause. Son petit frère a mal aux yeux. Il passe trop de temps devant l'ordinateur. إذا شكون هو السبب هنايا؟ هنا السبب هو il passe trop de. شنو اللي خلى le petit frère mal aux yeux؟ هنا السبب هو أنه كيتعطل قدام الشاشة ديال الحاسب. دونك لا فراز السبب هي هذه. إذن هذه اللي نتبعوها الكار. هذه اللي خصها تجي من بعد كار. دونك كيسكون فا دير وحنا كار كنعرفوها كتجي في الوسط غالبا. إذن كيسكون فا دير son petit frère a mal aux yeux, virgule, car il passe trop de temps يعني كيدوز بزاف ديال الوقت trop de temps devant l'écran يعني أمام شاشة الحاسوب. دونك سارة se dépêche. سارة كتزرب. Il ne veut pas rater le film sur les satellites. هنا on va utiliser parce que كتكون في الوسط. دونك دابا شنو هو السبب اللي خلى سارة كتزرب؟ علاش هي كتزرب؟ دونك هنا خصنا نعرفو شكون هي السبب. سارة كتزرب واش هو السبب ولا السبب هو il ne veut pas rater le film sur les satellites. إذن السبب هو il ne veut pas rater le film sur les satellites. علاش هي كتزرب؟ شنو اللي خلاها تزرب؟ ما هي ما تشري بشويه ولكن هناك سبب خلاها تزرب في المشي ديالها. دونك وبالتالي الجمله ديال السبب غادي تكون هي هذه هي لا فراز دو كوز. دونك سارة se dépêche virgule parce que هنا غادي تتلاقى لنا او مع او غادي نقولوا باسكيل ne veut pas ما بغاتش تضيع الفيلم rater le film sur les satellites.
Donc, la deuxième question. J'écris une phrase pour exprimer la cause. عاوتاني عندنا هنا جوج جمل qui sont indépendants. هاد الجمل indépendantes يعني دي فراز مستقلين وحنا خصنا ندمجوهم باستعمال هنا ما عطاوناش l'expression خصني نجيبها من عندي. Les ordinateurs présentent un danger pour la nature. Ils sont difficilement recyclables. Donc, qu'est-ce qu'on va dire? إذا شنو هو السبب اللي خلى les ordinateurs pourquoi les ordinateurs présentent un danger sur la nature لأنهم ماشي سهل ولا صعيب أننا نديروا لهم إعادة التدوير وبالتالي donc qu'est-ce qu'on va dire les ordinateurs présentent un danger pour la nature ونقدروا نستعملوا هنا مثلا une expression car ils sont etc. وهنا غنديروا فيرغول دونك انا ما غاديش نكتب الجمل. اذا الجمله الاولى الجمله السبب هي هذه هي الجمله ديال السبب اللي كتكون من بعد l'expression de cause. J'aime la leçon des villes scientifiques. Il nous explique plusieurs phénomènes. إذا شنو هي الجمله السبب هي il nous explique. علاش انا كنبغي لا لوسون دي فيل سيانتيفيك لان كتشرح ليا بزاف ديال الظواهر وبالتالي هنا نقدروا دابا هنا نستعملوا كوم. اذا مادام هذه هي الجمله السبب غادي نقول كوم بدا بكوم il nous explique plusieurs phénomènes, virgule, j'aime. Donc, j'aime la leçon des villes. Donc, وبالتالي الجملة اللي غادي تتبعكم هي الجملة هذه. أنا ما كنكملش حيت ما عنديش اسباس ولكن j'explique. Nous avons pris le TGV. Nous sommes arrivés tôt à Tanger. إذا ركبنا في التي جي في القطار السريع وصلنا بكري لطنجة. إذن هذه الريزلتا. علاش وصلنا بكري لطنجة؟ لأننا السبب اللي خلانا وصلنا لطنجة باكرا هو أننا ركبنا في التي جي في. إذن هذه هي اللي غتكون الجملة ديال هما داروها لنا على حساب كوم. مثلا هنايا كوم نو زافون بخي لو تي جي في نو سوم اريفي. ولكن حنا غنستعملو اون اوتر اكسبريسيون. نستعملو مثلا هنا ما نقدروش نستعملوا اكوز وما نقدروش نستعملوا غراس لان خصنا لو نو. هنا دايرين لها هادو على حساب هادوك اللي كيتبعهم اللي قلنا ما كيتبعهمش لو نو. دونك qu'est-ce qu'on va dire? Nous sommes arrivés. إذا الجملة السببية هي هذه. Nous sommes arrivés tôt à Tanger. نقولوا parce que ولا puisque إلا بغينا نستعملو حتى puisque nous avons parce que nous avons pris le TGV. Donc voilà tout ce qui concerne هاد la science. Donc هذه الجملة السببية هي هذه. Nous avons pris le TGV. Donc voilà tout ce qui concerne هاد la science de la cause, parcours de français 6e année primaire.